السلام علیکم، welcome to the channel, YouTube channel Nadir Abbas worker vlog. تے اڄ تساں ݙیکھدے پئے ہک نواں ولاگ۔ اساں کم شروع کیتے سے ماشاءاللہ۔ اے کمرہ جیڑھا ہے، اے اڄ کمپلیٹ تھی چکے کل دا۔ تے اساں ویڈیو نہیں بݨا سکے کہیں وجہ توں، ایں واسطے اے جیڑھی ویڈیو بݨا تے ݙکھیندے پیوں۔ کمرہ زبردست نکل ڳئے، کمپلیٹ تھی ڳئے۔ تے اوندے علاوہ تہاکوں ݙوجھا کمرہ وی ݙکھیندوں، او وی کمپلیٹ تھی ڳئے۔ تے نال نال جیڑھا ہے تہاکوں اساں ویڈیو دے وچ ݙکھائی ویندوں۔ تساں ہک کم ݙیکھ سڳدے ہو، بالکل صفائی ستھرائی والا کم تھیا کھڑے۔ تے کمنٹ دے ݙسیا کرو یار، کم دے بارے دے وچ کیویں کم تھیندا پئے، کیویں نہیں تھیندا پئے، بندہ اپݨی رائے جیڑھا ہے ݙے ݙیندے۔ تے جیڑھا ہے ہݨ ݙوجھا کمرہ وی تہاکوں ݙکھیندوں، او وی ماشاءاللہ کمپلیٹ تھیا کھڑے۔ اتھاں نادر بھائی وی کھڑے، نادر بھائی وی نال وی ملاقات کریندوں۔ اے سر، اے ݙوجھا کمرہ وی ماشاءاللہ ݙیکھ سڳدے ہو، اے وی کمپلیٹ تھی ڳئے۔ ݙو استاد لڳے پن، ہک استاد نادر صاحب تے انہاں دے نال لڳے پن استاد اکرم صاحب، جو کہ او وی ساݙے محلے دار ہن، ساݙے اتھیں دے دوست ہن، بھرا ہن۔ استاد اقبال صاحب تاں او چلے ڳئے ہن تے ہݨ ولا اے ساݙے نال لڳے پن۔ تے ہݨ ڳالھ کریندوں استاد نادر تے استاد اکرم صاحب نال۔ تے جیڑھا ہے، السلام علیکم سئیں۔ وعلیکم السلام، کیا حال ہے زاہد میاں؟ ٹھیک ٹھاک، الحمدللہ۔ ٹھیک وے۔ ویوراں اپݨے کوں ݙکھائے وے پلستر، ماشاءاللہ پلستر صحیح تھیندا پئے۔ گرمیاں دے پہلے تے جی ہاں، فل گرمی ہے، ہݨ ماشاءاللہ کوئی گرمی ہݨ کجھ سیٹ تھی ڳئی ہے، اڄ موسم اچھا ہے، اللہ خیر کرے۔ باقی جیڑھا نا ماشاءاللہ کم زبردست تھیندا پئے، کم کریندے پئے ہیں۔ اے ساݙے دوست ہن بھائی اکرم، اے ہݨ بنوں دی سیٹ تے بھائی اکرم کوں نال لائے سے کہ اے ہݨ کم کریندے پئے ساݙے کول۔ ٻہوں اچھے بندے ہن، ہن ذرا گونگے ٻلے کونی تے ٻہوں اچھے بندے ہن۔ ٻیا اپݨے ویوراں کوں پلستر ݙکھائے ہوئے سارا۔ جی ہاں سر۔ پلستر شلستر سارا ݙیکھ گھدے نے، باقی اڳلی ویڈیو تک ساݙے چینل نادر عباس ورکر ولاگ کوں لائک کیتا کرو یار، شیئر کیتا کرو، سبسکرائب کیتا کرو، کمنٹ اچ ݙسو بھئی کیہے جیہا کوئی ویڈیو بݨا کے ݙکھاؤں میاں۔ باقی جیڑھا نا کوئی ساݙے نال تعاون کرو، سبسکرائب کرو، لائک کرو، شیئر کرو۔ اڳلی ویڈیو تک اللہ حافظ۔